با اقدام‌های عاقلانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و حکومت مملکت در دوران استقلالیت دولتی آیین و جشن‌های ملی و ارزش‌های فرهنگی ملت که ثابتگری تمدن قدیمی مردم تاجیک میباشند احیا و جهانی گردیدند. با فهرست میراث فرهنگی غیرمادی بشری رسما وارد کرده شدن موسیقی سنتی کسبی تاجیکان فلک دستاورد مهم جهت حفظ و عمومی نمودن میراث نیاگان معرفی هنرهای مردمی و فرهنگ غنی و قدیمی مردم تاجیک در عرصه بین المللی میباشد. این رویداد مهم تاریخی و فرهنگی از جانب اهل جامعه ولایت سوخت با افتخار و همچون باز یک اساس و ثابتگری نقش تمدن ساز ملت تاجیک پذیرایی گردید. باعث سرفرازی است که در دوران صاحب استقلالی کشور عزیزمان محض با کوشش و تلاش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مسائل احیا و رشد فرهنگ و عنعنه‌های فرهنگی خلق تاجیک مقام و اعتبار خاصه ظاهر کرده شد. در قطار نوروز، مهرگان، تیرگان و صده پذیرفته گردیدن فلک در میراث فرهنگی غیر مادی یونسکو این باز یک بار دیگر از آن گواهی می‌دهد که خلق شریف و قدیمی و صاحب فرهنگ تاجیک در فرهنگ جهانی مقام و منزلت خاصی خودش را دارد و در تمدن بشری سهم ارزنده خاصی فرهنگی خودش را دارد. فرهنگ موسیقی تاجیک خیلی از جهت ژانری خیلی گوناگون رنگ است، بوی است و فلک در قطار دیگر ژانرهای موسیقی تاجیک خیلی مقام ارزنده دارد که امروز در جامعه ما عمل میکند و از طرف اهل جامعه خوب پذیرایی شده است. امروز با فهرست بین المللی یونسکو وارد شدن فلک من فکر میکنم که این ژانر موسیقی ما در عرصه جهان نیز یک موقع شایسته شنونده خود را مییابد. در سازمان با نفوذ بین المللی با فهرست میراث فرهنگی غیرمادی جهانی وارد شدن موسیقی سنتی و ژانر موسیقی قدیمی تاجیک فلک میوه استقلالیت و ثمره تدبیرهای پیوسته حکومت جمهوری تاجیکستان بهر احیا و رشد ارزش‌های ملی فرهنگی ارزیابی می‌گردد. این میراث از قرن 100 ساله‌ها، 1000 ساله‌ها تا به امروز با واسطه هنرمندان برجسته همچون سایقل یافته تشکل یافته تا دور ما رسیده آمده است. در کنسرواتوری ملی تاجیکستان در انستیتوت صنعتی به نام میرزا ترسونزاده و فاکولته صنعت یک شعبه مخصوص برای آموزش فلک امروز برای شاگردان تأسیس داده شده است که این میراث البته از استاد به شاگرد انتقال می‌یابد و در هر یک زمان در هر یک دور با نازکی‌های خودش بازم یک صحیفه‌های دیگری خودش باز کرده ایستاده است. وظیفه امروزی جامعه ما اون است که این میراث همچون یک گوهری که چشم باید نگاه داریم و نسل نورس آینده اون درجه هایی که هنری که هست همین های ما اولش که نگاه داریم و نسل نورس آینده باید به کم و کوس رسانیم. در ولایت سوخت سال 2008 مؤسسه دولتی انسامبل فولکلوری و اتنوگرافی فلک تأسیس یافته به آن هنرمندان معروف و جوانان ایجادکار جلب گردیدند. برای باز هم تکمیل و پیشرفت این صنعت بی‌بهای مردم تاجیک فلک و معرفی فرهنگ ملی در جهان باز هم خدمت میکنیم. اهل ایجاد و هنری انسامبل فولکلوری و اتنوگرافی فلک ولایت سوخت دوام بیش از 10 سال فعالیت در تکمیل و ترغیب و رشد فلکسرایی سهمگذاری می‌نمایند. اهل انسامبل ایجادکاران در بخش آوازی و در بخش سازی پیوسته فلک‌ها ایجاد کرده در چاره‌بینی‌های فرهنگی ولایت و کشور شرکت و هنرنمایی می‌نمایند. پیشرفت فلک‌ها وطن گل افشان گشته است. بالا به وطن قیمت انسان گشته است. جهد و تلاشی پیشوای ملت با جهد و تلاش
дар даврони соҳибистиқлолӣ мавзӯъҳои нав пешрафту шукуфоии кишвар орзуву омоли мардум дар фалаксароӣ инъикос меёбанд. барои фалаксаро хусусиятҳои оқилуву доногии сухандонӣ ва маҳорати касбӣ хос буда аҳли эҷоди ансамбли фалаки вилояти Суғд бо истифода аз усулу анъанаҳои донандагону иҷрокунандагони санъати фалаксароӣ фалакҳо эҷод ва иҷро менамоянд. ба андешаи аҳли илму фарҳанг фалак жанри озод буда ҳамеша дар ташаккулу инкишоф аст ва аз нигоҳи бахшу сабкҳо такомул меёбад. аз нигоҳи илмӣ тадқиқ намудан ва аз ҷиҳати эҷоди ғанигардондани фалак боиси боз ҳам ташаккул ёфтани ин мероси фарҳангии миллати тоҷик мебошад. имрӯз ҷавонони мо хосатан аксарият ҳунармандон ки дар ин ансамбл фаъолият доранд ҷавоно ҳастанд. хосатан бародаро қутбиддини фо ки дар он ҷо ҳам роҳбарӣ мекунанд, ҳам сарояндагӣ мекунанд, ҳам навозанда ҳастанд. гурӯҳи ҷавонони мо имрӯз дар рушди ин жанри мусиқӣ дар миқёси вилояти Суғд саҳми арзанда гузошта истодаанд. ҳамчунин дар факултети санъати донишгоҳи давлатии хуҷанд ба номи академик Бобоҷон Ғафуров имрӯз устодони ҷавони мо ҳастанд ки дар ин самт фаъолият доранд ва беуста худашон фалаксароӣ мекунанд ва омӯзиши илмии фалак ҳам имрӯз аз тарафи мутахассисони соҳа бештар албатта дар марказ бо ин шуғл доранд. китобҳо чоп шудааст ва ба гардиши илмӣ инро ворид кардан. намунаи барҷастаи мусиқии суннатии каспӣ ва жанри мусиқии қадимии мардуми тоҷик ҳамчун ҷузъи таркибии фарҳанги миллӣ ҷовидонӣ буда тӯли ҳазорсолаҳо аз мероси бою ғании миллати тоҷик шаҳодат медиҳад ва ба феҳристи мероси фарҳангии башарӣ шомил шудани он масъулияту ифтихори соҳибони ин мероси гаронмояро баҳри рушду такомули фалак афзун менамояд.